ته ضرور خبر پئجي ويندي ڇو ته اسان پنهنجي طرفان ڪوشش ڪئي آهي هن جي هر سيشن کي ڪور ڪرڻ جي ۽ هن جو جيڪو هر سيشن پنهنجا پيغام کڻي آيو هيو ۽ ڪهڙي مقصد سان شروع ٿيو هيو ان کي ڪنڪلوڊ ڪرڻ جي. اميد ته توهان کي هيء اسان جي ڪاوش وڻي هوندي ۽ هي هڪڙي ابتدا آهي ان سلسلي جي جنهن جي انتها ته توهان جي هٿ ۾ آهي ۽ انتها ٿيندي ناهي ڪميونٽي جي ڪمن جي. بلڪل صحيح ۽ دوستو توهان سڀني کي اهو به ٻڌائيندا هلون ته اسان جو هيوسٽن جو اهو ٽيون ڪنوينشن هيو هيوسٽن ۾ ۽ اميد ته سڀني هن ڊاڪيومينٽري کي انجواء ڪيو هوندو ۽ انشاء الله هي اسان جو جيئن نور النساء ٻڌايو ته پهريون پلان آهي ۽ انشاء الله فيوچر ۾ به توهان کي خوبصورت خوبصورت ڊاڪيومينٽري ڏينداسين ۽ خوبصورت انفارميشن ۽ ناليج ڏينداسين. جي ها ۽ ان سان گڏو گڏ هي اسان جو پهريون تجربو آهي ته هن ۾ ٿي سگهي ٿو ڪافي ڪوتاهيون رهجي ويون هجن يا ڪافي اهڙيون ڳالهيون رهجي ويون هجن جيڪي آئنده امپروو ڪري سگهجن پر توهان ان کي ان نظر سان ڏسجو ته هي پهريون تجربو آهي ۽ هن تجربي مان اسان کي جيڪي ليسنس ملندا آئنده اهي سڀ امپروومينٽس توهان کي انهن جي اڳين سلسلن ۾ ملنديون. بلڪل خوش رهو آباد رهو هميشه توهان سان گڏ.